طيازة طيازة خواتيكم دعارة معتازة، خواتيكم كلش معزة. ها قحبة، يا ابن القحبة المسميل براح اختك. الارتباك السوري قائد ال 415 مدري 514. انيس لك، انيس لك منصك يا اخي القحبة، انيس لك اعضائك يا اخي المنيوشة. لعيون الارتباك السوري شخصيا. طبعا القاضي بالمايك بابا سيادة القائد العربي. الارتباك السوري على الهاوس يا بعد روحي. الزعيم ابو العباس الحمي على نبيك. اسمع ولد ام العيورة، لاني اختك تحش بك الست تمديد الست بك اختك تسديد، لاني اختك واليوم بالعيد تحش بك اختك زبط العب وعيد لاصمت اختك تحش بك السجارود ونيك بجبرود اتحش بك اختك زب على حدود. تعال حطت كستك زب جبل السلطان، اختك تنتاج على الحيطان، عرض كستك حميان. اسمع ابن القحطة، انت كلك عجيب لو ضربك السختك العاري. لاني اختك بزب صومالي واختك تقلنيك نيك نياني يالي، لاني اختك نهار وليل خليك السهلك ممدود الحيرة ابن القحطة. يلا لاني اختك ادفع بك السختك المدافع زب لام على كسختك لام اعلنيك اختك حتى يرجع انيك اختك ولا تضيزين لانيك اختك المسكين ارجع انيك اختك بالسفينة لانيك اختك لينا لادفع بك اختك السكينة ارجع انيك اختك بنص المدينة ارجع انيك اختك جيري اضرب الزب بالبرية لانيك اختك بنص ازرع بدفع بك اختك الزب اقرع لارجع انيك اختك ادفع بك السلم ادفع لانيك اختك على الشموع لنزل لاختك الدموع لخلينيك انيك واختك كل الضلوع. لانيك اختك بزب صفوان نسلخ بزاز اختك على الحيطان لارجع ادفع بك زب رومان لطلع منك اختك الثبان. لانيك اختك السمية اللي نالنيك اختك الحنين لارجع انيك تحت الميم لادفع بك السلسمية لخلينيك واختك كل الدرعاوية والفلسطينية تقلك انا ابن فلسطين الولاية لشمت كسختك عالركاية ادفع بكسختك البراية. يا غنيك اختك بسبعان لا ولا يا ربي كسختك يجاح وما بداوي لارجع ادفع بكسختك زب حنا واختك تحت يارك لالي لانيك اختك على المضالي. ها جواد وين جواد؟ على بزنك عافية على عافية خواتينك انيسة خلي بك سمك الريسة، خواتينك ما تقدر العير ابن القحبة حطت بك سمك التحشيشة. ابلع عافية على ري.